ویور تکی سکنے بارش۔ راتی نے 11 ہوئی گئے تے بارش اے تکی سکنے تمبوآں نے وچ چونی پئی، ساڑے تمبو لگے سے، اے چون لگی پئے سارے۔ تقریباً اتنی ایک بارش ہے کہ میری شک ہے کوئی کچھ دکاناں جیہڑیاں رڑیاں ہوسن بولیاں۔ نال کڑاکے وی دینی پئی بارش۔ ہاں جی ویور، گڈ مارننگ، صبح بخیر۔ صبح ہوئی گئی جی۔ اب میں تساں کی گھڑی نہ دسی سکیا اپنی، کیونکہ میں اج کسندور ہاں، دلی جانی سی۔ چڑیاں بولنیاں پیاں تے ٹائم ہوئی گیا 5 بجی تے 5 منٹ۔ باہر جھڑ پے صحیح، بارش پتہ لگنا لگی سی نہیں۔ صبح صبح باہر نا ویو، اجے کوئی نہیں نکلیا۔ دکاناں بند ہیاں۔ اے بگلے بیٹھے۔ سویرے سویرے اٹھی تے کدھر آئی گئے۔ فیصل نے ماموں جاگنے پے، امی جاگنے پے، اپر میشا کا چاہ بنانے آستے۔ چڑیاں سٹل رولا پایا، لائٹ لگنی ہے تو چپ ہو جانی ہے۔ اے ماڑے پاپے رؤف نا پوترا اجا ستا ہوا، آرام سکون نال۔ ہاں جی ویور، ماڑا رانگ ناشتہ آئی گیا۔ ہن آرڈر کیتا کہ ماڑے واسطے ایک پراٹھا ہونا چاہیے۔ اس سے بغیر ماڑا گزارا نہیں۔ خالی بسکٹاں نال۔ ماموں ماڑے آئی گئے، جاگی کھلتے سویرے سویرے۔ راتی نیند چنگی پئی؟ سوہنی نیند پئی، چنگی۔ ہاں، اے ماڑے ماموں نذیر، دریالی نے ٹوکا نے۔ اگر انہیں کوئی جانا تو ضرور بھی پایا ہے۔ کنکاں دی جنہاں ہتھ لائی جی، تاں کیا دساں۔ لمے پے۔ جنا ستا۔ ستا۔ جاگنا ستا ہو جائے۔ ممی سے کہے تھوڑا جہا اس کی ڈسٹربنگ ہونی نا بھائی۔ ہاں۔ اساں گلاں کرنے آں، اس کی آواز سنی آسی۔ اپر انہوں نے کرنے دے۔ پراٹھا آئی گیا، بسکٹ دو کھادے۔ واہ، چائے، چائے۔ چار چاہیے مکی۔ چار۔ بارشاں ہی کون کھڑا ہے، وہ ڈاکٹر صاحب۔ وہ کوئی گل، وہ بھی خراب ہوئی گئی۔ ویور چار بھی آئی گیا۔ وہ ٹھیک کرائی۔ ہم پہلے سوئے۔ نہیں، اس نے ہوئی خراب ہو۔ اس نے ٹھیک کرائی، سارے ہی خراب ہوئی گئے۔ وہ آپ نے کیک دیا، بسکٹ تو دیا۔ ہاں جی ویور، ٹائم ہو گیا 6:30۔ ادھر نکیاں نی آواز اچھنی پئی۔ اتھا کوئی طوطا رکھیا انہیں، طوطا گلاں پانا۔ دو طوطے۔ بولے گا؟ ہاں۔ ہلاؤ ذرا۔ کھاؤ گے؟ مٹھو۔ مٹھو، چوڑی کھاؤ گے؟ اتنے زیادہ بندے کہ اب نہیں بولے گا۔ مٹھو۔ دیکھا؟ کیسا کیا ہے؟ مٹھو۔ ہاں، ہاں، ہاں۔ یہ ٹکرا ہی مارنا پیا۔ مٹھو ہے۔ اور ماسی بہت مٹھو۔ ہاں۔ ڈانس کیاں کرنا ہے اوئے؟ مٹھو، how are you? ہاں جی ویور، میں نکلی آیا باہر، ذرا چلیا حویلی چ۔ حویلی مراد، حویلی تو مراد یہ ہے کہ ڈیرے پر اتھا پکنا رجنا پیا، کوئی چیزاں پکانے رہنے پے، تکھاں نے کیا کیا کچھ کرنے پے۔ ایک کھوتی لگی جانی کوئی ساری ڈونکی۔ سویرا سویرا کسا کھولی سٹی، اج کنکاں تے کھلتیاں ادھر۔ پر یہ جانور اس ہمیشہ کہ ہی نہیں جانی ادھر کنکاں والے پاسے۔ ہاں جی ویور، دیگاں تے تھا ہمیشہ کہ ریڈی کیتیاں انہیں۔ ہانڈی ہے جی۔ گوشت؟ جی جی، گوشت۔ گوشت ہے نا ایک بڑا سارا تک سکنے دیچکا۔ یعنی یہ کتنے بندے کھائی سکنے؟ بندہ ترے۔ ایک دیچکا؟ ماشاءاللہ، تریاں دیگاں نا ایک ہے۔ ادھر بھی ہے۔ اگ کافی تیز ہے، بس کول نہ جائی سکنا کیونکہ کیمرہ جڑا ماڑا ہے نا، گرم ہو جاسی پھر۔ ادھر چاولاں نی دیگاں تیار ہی۔ واہ جی واہ۔ یہ زردہ ہے؟ اوئے ماشاءاللہ، پھر ستے نہیں ہو راتی؟ جی۔ واہ جی۔ نہ، راتی بارش سی، میں راتی واپس اچھاں، بارش اتنی تیز ہے کہ ماڑے کول نہیں اچھنا۔ ویور تکی سکنے ہو، لنگر تیار ہونا پیا۔ دو جوان لگے ہوئے نے۔ آنے صبح 2:30 بجے شروع کیتا سی۔ تے چاول تیار کری سٹے نے، تاں ہن ادھر بھی شکا چاول ہی ہے دو دیگاں۔ یہ سارا سالن ہے۔ یہ سارے سالن ہی دیگاں پکنیاں ہوئی جی۔ راتی کٹا کوئی اس نے، بلکہ جھوٹا سی۔ جھوٹا کتنے ک من ہویا ہوسی جی؟ 5.5 من جھوٹا سی۔ مسالے پینے پے۔ اے تکی سکنے ہو، اے آٹا جیہڑا گندا وا۔ کیا ہیلی کبیر، تہاڑے اتنی سپیڈ نہیں۔ اے منٹاں نیاں ترے روٹیاں جنا لانا ہوسی، پر تہاڑیاں ترے روٹیاں نیاں۔ آئی گیا کیا؟ آئی گیا، پر میں اپنے غور پر ساں، میں ادھر تکنا پیا سا، کیمرہ ادھر ہی سی۔ واہ واہ جی واہ۔ روٹی پھر پیپر پکانا پیا جانا۔ 3 پا کلو پیڑا ہے پچھے۔ ہاں جی۔ کیا ہے؟ 3 پا ہے۔ ادھر جنے صفائی لے لگے ہوئے، انہیں پتہ نہیں کیا ڈنڈ پائی ہوئی، سمجھ کوئی نہیں اس نے بھی کیا پانے، پر کچھ کسا کی کچھ بانے بیٹھے، کچھ بانے ہے نہیں، پر پتہ نہیں کیا بانے۔ ماموں ماڑے مجھے بھی کھلتے ہوئے ہیں۔ دو دو پھلکے کھلی دال۔ گنی سکنے ہو، اک، دو، مطلب گھر منجی نہیں گننے ہونے ماڑے کولوں۔ پھلکا تک کسی نے کتنا بڑا کیمرے چ دیکھنا پورا۔ انڈے۔ اچھا، لانا یار بہت زیادہ سی، جیہڑا کولوں گاڑی سی جانا۔ چار بندیاں چاہیے لایا۔ جی، جی، وہ تو رات ہی سیڑے تھے۔ انہاں جواناں نا کم سٹل جاری ہے جی، انہاں جلیاں ویڑ ہے، کیونکہ ختمے نا ٹائم ہونا پیا، پہنچ جاساں دربار پر، اتھاں سے ویو کرانے آں۔ پاور کچھ کھانے لگے سے۔ ہاں جی ویور، ٹائم ہوئی گیا 7 بجی تے 34 منٹ۔ باہر دھپ نکلی ہے تھوڑی تھوڑی، ایسے بارش دسنے کہ آسی لیٹر آن بارش۔ اللہ کرے اج نہ ہی اچھے۔ ادھر جوان چانی سدھی کرنے وچ چھکنے پہ جیہڑی راتی بن ٹٹھی ہوئی سی، اس تھلے میں دبیا سا۔ بن پی لگے ہوئے اپر چلو سے تکو کیا کرنے۔ واہ جی واہ، شمیانے لگی گئے توڑ توڑ پورے کوٹھے پر۔ تے بانس کونی اج کل، اج کل لوہے نے پیپ لائے ہوئے نے تھلے، تے کسا پر ٹٹھا تے کسا سر وی کھلسی۔ اے ڈینجرس ہے، باقی ٹھیک ہے۔ وائپر شائپر ماری، پانی شانی صاف کیتا نے، سکسی تھوڑی دیر وچ، کیونکہ دھپ چڑھنی پی بلے بلے۔ جوان لگے ہوئے، جوان نوں لان لگے جی شمیانے، کہہ دے تک دے شمیانے ہی آخنے۔ اوپر لگی گیا۔ ادھر بننے پہ، کیونکہ ادھر برانڈے کی بند کر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بل خیری میری ہو؟ گڈ مارننگ۔ انگلش بولنا ہے، اردو بولنا ہے یا مکس۔ اپنی پٹھواری؟ مکس۔ یا ڈڈیالی؟ کیہڑی زبان بولنا ہے؟ ہاں جی، پیر ہوئی گئے تیار۔ ہن اساں جاساں بن دربار پر، اتھے حاضری دینے آں۔ اگلی گل تساں کی اتھا دسنے آں۔ ساڑے پیر نہال صاحب کتھے لمے پے۔ سارے اک اچھی جا، اک گروپ فوٹو جا بنی جاسی۔ اچھی جاؤ، اچھی جاؤ۔ تین، تین۔ اچھو، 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 دوڑی اچھو، اگے ٹری اچھو۔ اے انتظام ہوئی گیا جی، لنگر اتھا ونڈیا گیا سی، یعنی لنگر شریف، اساں شریف سی یعنی۔ اے پاپے رؤف نا گروپ جیہڑا اساں بھن جانا دعا منگنے واسطے۔ اور اے انتظامیہ وچ جنے سارے۔ اتنا تو پتہ لگا ہسنے نے لوگ۔ سب بھانڈے دھوسن۔ اے بن سکول نے اتھا تھلے۔ اے اسے دسنا میں۔ اے سکول ہے جی نال پچھے، پیراں نے گھراں نے پچھے سکول ہے۔ اتھا بڑی ساری بوڑ ہے اندر اس نے۔ اے کولیاں ویور چاہ واسطے نہیں، اے سالنے واسطے نہیں۔ اے دساں تساں کی۔ لنگر نہ ہوئے یا ویسے ہوئے تو سالن ہی ہوسی نا۔ اساں نکلن لگے ہاں۔ یہ کیا جی دوستا؟ یہ ٹھیک ہی؟ ویور دکاناں لگی گیا تک سکتے ہو۔ میلہ سٹارٹ ہوئی گیا۔ اتھوں میلہ شروع ہونا، بلکہ وہ اوپروں شروع ہونا، پر میں اتھوں راہ وچ ہوں، کیونکہ اساں پاپے نے مکان بشکارا وچ اساں اتھوں نکلے ہاں۔ اے لگے اس نے بندے۔ اس دے نال اساں ہن جلے آں بن دعا منگنے واسطے۔ ماما کالو پیر سو اسپیشل پچھنے سے، مس کرنے، اگر وہ بھی نال ہونے نے اتھے اج انہاں کی دعا چ بھالاں۔ بن جانے جاؤ تو میلہ کیا لگا ہوا۔ ایک ٹرمپلین پیا ہوا اتھے، بچے نچنے والا۔ ادھر ہی دکاناں پیاں وا۔ اے دکاناں۔ اے دکاناں نہیں ختم ہو۔ اللہ نے ناں لکھے ہوئے سارے راہ پر۔ دیوان حضوری تک 100 ناں پورا ہوسی، میں کچھ رات چھوڑی آیا۔ تے ادھر شروع ہونے۔ پھر وہ لگے سی۔ لوگ رستے ملنے پے نے۔ پیر رؤف حسین شاہ۔ عوام ساری۔ اے دربار اک راہ چ اچھنی، جتھے ساڑے پیراں نے بزرگ شزرگ تے انہاں نے بہت ساریاں دربار، قبراں نے اندر دعا کری تے اگے جاساں۔ دعا ہوئی گئی، ٹرنے آں اگے۔ آمین۔ اتھے قبرستان ہے سارا۔ اگے پھر دکاناں آئی گیاں۔ رستے وچ جدھر جدھر جاساں دکاناں اچھسن۔ اور پیر ہور آئی گئے، میں نہیں نہ جانا پیا۔ پر پاپے کی ملنے پے سارے۔ اچھا۔ اے پیر ضیاء ہور ہن جی، عزیزن شاہ ہور نے پتر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا کہ ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں تساں نا میزبان قمر شہزاد، تساں تکنے پے یوٹیوب چینل قاضی جی چھترو۔ تساں تکنے ہوسو کہ اج میں میلے پر آیا ہاں، کل آنا۔ پچھے ماڑے لگے سنے پہاڑا پھپھیر رؤف شاہ صاحب۔ اج انہاں نی میں کوریج کرنا پیا۔ تے میں امید کرنا کہ تساں کی سارا کچھ ماڑا ولاگ جیہڑا چنگا لگسی، تے تساں انجوائے کرسو پورا پورا۔ پوری میں کوریج دساں، ہن دربار پر جلے آں، اتھے دعا منگساں، تے اس تو بعد جو کچھ ہے، او تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ ماڑی آواز آئی نہ اچھنی سی، کیونکہ پچھے ڈھول بجنے اچھنے۔ اک وی تساں بنو کرانا ہے۔ سلام کر دیا جی اندر۔ مکی پیراں پھل دتے جی، میں بنا تک سکنا۔ اگلے چ میں چاہیے تو کھانے لگا تھوڑا جہا۔ سب کا جانانا، بڑی شان والا ہے سب کا جانانا، بڑی شان والا۔ اور جو مل جائے مدینے میں مدفن۔ محبت کے ساتھ سماعت فرمائیے، آخری شعر ہے اس کلام کا کہ جو مل جائے حاکم مدینے میں مدفن، جو مل جائے حاکم مدینے میں مدفن، تو پھر ہو ٹھکانہ بڑی شان والا۔ دیوانِ حضوری کا آستانہ، بڑی شان والا۔ اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ویور، اساں اے نال مسجد ہے، یعنی دربار نال بالکل۔ فیض لٹاندے نے خواجہ دیوان حضوری سرکار، ویکھو فیض لٹاندے نے خواجہ دیوان حضوری سرکار۔ مندیاں نوں، مندیاں نوں گل لاندے نے خواجہ دیوان حضوری سرکار۔ مندیاں نوں گل لاندے نے خواجہ دیوان حضوری سرکار۔ اتھے اندر دو مزار ہیں، دو قبر ہیں۔ خاموش نہ بیٹھے سرکار کی بارگاہ میں، یہ شرمانے کی جگہ نہیں ہے، بہت سی جگہ۔ سمجھو مجھے میں گدائے میراں ہوں۔ سمجھ آئی ہے، جڑا بندہ گدا بن کے بیٹھا ہے، بغداد صغیر ہے، تے پھر اسی انہاں دے قدماں چ بہہ کے یہ گل نہ کریے، ہو نہیں سکدا۔ محبت نال آکھو سبحان اللہ۔ نہ عام سمجھو مجھے میں گدائے میراں ہوں، نہ عام سمجھو مجھے میراں ہوں، میں جان و دل فدائے میراں ہوں، میں جان و دل سے میرے جان فدائے میراں ہوں۔ اور میرے نہ دام لگاؤ، میرے نہ دام لگاؤ، میں بک نہیں سکتا، میں برائے میراں ہوں، میں بازار میں ہو، میں برائے میراں ہوں۔ اور آج بک بک محمد علی مرزا جیسا طرح طرح کی باتیں کرتا ہے۔ شعر سنیے گا، اپنی اپنی عقیدت اور اپنے اپنے نصیب کی بات ہے۔ شاہ صاحب، سادات سے دعا لوں گا، سماعت کیجیے گا اور آپ کی قدموں کی خاک ہے۔ کہا یہ سانس نے مجھے سے کون ہوں میں، میں تیری سانس نہیں، میں عطائے میراں ہوں، میں تیری سانس نہیں، میں عطائے میراں ہوں۔ الحمدللہ، ثم الحمدللہ۔ اللہ کا فضل، اس کا کرم، اس کی مہربانی کہ اس نے زندگی میں ایک مرتبہ پھر اس عظیم آستانے پر، یقیناً آنے والا ہر شخص خوش نصیب ہے، وہ اپنے مقدر پہ ناز کرے کہ حضرت دیوان حضوری کی خدمت میں ہم سب حاضر ہیں۔ ذرا ایک نعرہ بلند کریں تاکہ مجھے پتہ چلے کہ آپ بیدار ہو کے یہاں بیٹھے ہیں۔ حق دیوان، نہیں، ہاتھ سب کے اٹھنے چاہیے۔ حق دیوان، حق دیوان، حق دیوان۔ درود پاک پڑھیے۔ میں بہت اختصار کے ساتھ حاضری پیش کروں گا۔ یہ سادات گرامی کا جھرمٹ ہے یہاں، اور حضرت دیوان حضوری، آپ کے خانوادے سے تعلق رکھنے والے سادات کی موجودگی میں مجھے نعت شریف پیش کرنے کی سعادت حاصل ہو رہی ہے۔ احباب پوری توجہ، لگن، ذوق، شوق کے ساتھ درود پاک محبت کے ساتھ پڑھ لیں، پڑھیے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھیے، صلی اللہ علیک یا رسول۔ ملتے سبطین ابرو ہیں، آبروئے دارین ابرو، ما زاغ نظر قوسین ابرو، ما زاغ نظر قوسین ابرو۔ پڑھیے لا الہ الا اللہ، حق لا۔ جتنے حضرات بیٹھے ہیں، سب شامل ہو جائیں۔ حق لا الہ الا اللہ، احوال انہی سے جا کہنا، بولو احوال انہی سے جا کہنا، سنتا ہے خدا، لا الہ۔ ممکن نہیں مدح شاہ ہدیٰ، گیلانی پیر نے خوب کہا، کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی، کتھے تیری ثنا، بولو کتھے مہر علی، کتھے تیری ثنا۔ پڑھیے لا اور شعر ہے کہ ہر سو جن کے اجیالے ہیں، بولو ہر سو جن کے اجیالے ہیں، ہم سب جن کے ہیں، ہم سب جن کے متوالے ہیں۔ اب ہاتھ اٹھنا چاہیے۔ وہ آقا کملی والے ہیں، وہ آقا کملی والے ہیں۔ پڑھیے لا۔ اب آپ سنیں، تھوڑا سا خوف کے ساتھ بیٹھے۔ حضور کی نعت ہے، حضور کس طرح نام بنتا ہے، یعنی بس بات سمجھنے کی کوشش کریں اور کوشش فرمائیں مل کر پڑھنے کی، تاکہ سب کو حضور کے نعت خوانوں میں شمار ہو جائے۔ اے پیراں طرفوں نیاز ہوسی جی۔ ٹھیک ہے، ماڑی اپنی باری۔ اے جوان نیاز پیک کرنے پے اندر۔ مجاہد اہل سنت حضرت علامہ مولانا محمد۔ تہاڈے اپر اللہ رحمتاں برسان لگا۔ اے ولی کامل دا دربار۔ تیرے کرم سے پہلے مجھے کون جانتا تھا؟ ایک مرتبہ درود پاک، دو اشعار۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ دو چیزاں میں تیری جناب وچوں، دو چیزاں میں، اور کجھ نہ، اور ابا منگدا میں تیرے کولوں، بس عشق محمد دا نور منگنا۔ ہور کجھ نہ منگدا میں تیرے کولوں، بس عشق محمد دا نور منگنا۔ خواجہ دی، خواجہ دیوان حضوری، آپ دی شان ہے نرالی۔ جیڑا بھی در تے آیا، جیڑا بھی در تے آیا، سید عبدالرؤف شاہ جی، ان پہ نگاہ کرم کی میرے خواجہ نے ہے ڈالی۔ خواجہ دیوان حضوری، آپ دی شان ہے نرالی۔ 12 سال حاجی امیر مہر علی شاہ صاحب دا شعر سامنے۔ مسلمانو، بڑا بھاگ ہے، زندگی ساری آپ نے قدماں وچ گزری ہے۔ آپ دی اولاد سی عبداللہ، اے جھاڑو داڑھی، اے کیتا، اے تاں دیوانی، اے منصب ملیا۔ او خیر تبرک اے لیتا۔ خطیب ملت، خطیب پاکستان، میرے حضور سید مبارک شاہ صاحب دے منظور نظر خطیب جناب عزیز الدین کوکب، واہ واہ، نام ہی کتنا سوہنا ہے۔ تے ہر سال آپ اتھے حاضری دینے نے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ حق دی آواز، حق دی آواز، حق دی آواز۔ حضرت علامہ عزیز الدین کوکب۔ ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ شوق اور توجہ سے عرض کر لیجیے، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا إمام القبلتين، وعلى آلك وأصحابك وأهل بيتك وأزواجك يا جد الحسنين۔ بندہ باخدا، مرد باحیا، شخص حقیقت شناس، صاحب جذبہ اخلاص، قبلہ عالم حضرت مخدوم محترم گرامی مرتبت عزت مآب حضرت پیر سید مبارک حسین شاہ صاحب، بہت ادب اور تعظیم کے لائق حضرت قبلہ پیر سید رؤف شاہ صاحب، بہت پیار اور احترام کے لائق حضرت قبلہ پیر سید تصور حسین شاہ صاحب، جمیع ذی عزت سادات کرام، ذی قدر علماء اہل سنت۔ آج کوئی برداشت سے زیادہ پی گیا ہوگا، بے ہوش پڑا ہے۔ دفع کرو سوہنیو، آپ کا اس سے کیا غرض، کیا عمل، کیا دخل؟ میرے پیران پیر مسکرائے، فرمانے لگے، دفع کرنے والے اور ہوتے ہیں، ہم تو دفاع کرنے کے لیے آئے ہیں۔ فلسفہ پیش کریا کرو جس کی کوئی لاجک ہوئے، اس کے پیچھے کوئی اصول ہو۔ نعرہ سیاسی نہیں ہے، نعرہ ایمان ہے۔ اگر کہ بندہ ایک پارٹی سیاست بھی کر رہی ہے، نعرہ بھی لا رہی ہے، نعرہ تو سیاسی نہیں، نعرہ تو ایمان کی بنیاد ہے۔ تاجدار ختم نبوت، میرے پیران پیر نے فرمایا، اسے اٹھاؤ۔ شرابی بے ہوش اٹھایا گیا۔ پیران پیر جہاں کھڑے تھے وہیں بیٹھ گئے، اس لیے کہ بڑے کو بڑا کہلانے کے لیے اسٹیج نہیں چاہیے ہوتا، تخت نہیں چاہیے ہوتا، کرسی نہیں چاہیے ہوتی، کوئی سجاوٹ نہیں چاہیے ہوتی۔